السلام عليكم. إذا بعد ما عطينا لا ديفينيسيون du poids d'un corps وعرفنا العلاقة اللي كتجمعو بلا gravitation universelle، إذا دابا غادي ندوزو l'exercice d'application، تمرين تطبيقي. déterminer l'intensité de la pesanteur sur la lune. إذا حدد شدة الثقل على سطح القمر. On déduire le poids sur la Terre et sur la Lune d'un astronaute de masse 70 kg. يعني استنتج وزن هاد الاسترونوت هو رائد الفضاء على سطح الارض وعلى سطح القمر. اذا عطاونا لي دوني. اذا هنايا لي دوني ديالنا هما لا ماس de la Terre, la masse de la Lune, la constante de gravitation universelle, le rayon de la Terre et le rayon de la Lune. اذا غادي نبداو على بركة الله. اذا اولا déterminer l'intensité de pesanteur sur la lune. إذا هاد l'intensité راح نعطيناها في الدرس. إذا G L c'est le grand G, c'est la constante de gravitation universelle fois M de la lune هاد المرة. إذا كنا كنديرو M de la terre حيت كنا كندرسو la terre. دابا la lune divisé par le rayon de la lune au carré. Et ça fait نديرو l'application numérique ديالنا. عندنا les données كاملين. إذا GL est égal 6,67 10 à la puissance moins 11 fois M de la lune c'est 7,35 10 à la puissance 22 divisé par R de la lune c'est 1,75 10 à la puissance 6 au carré. ما تنساوش هاد au carré. اذا هنايا غادي نحسب عادي، ما عندي لا تحويل لا والو، لي غروندور كاملين في لونيتي انترناسيونال. اذا كنحسب سي 6,67 10 à la puissance moins 11 fois 7,35 exposant 22 divisé par, on dit la parenthèse, 1,75 exposant 6 au carré est égal 1,6. C'est GL 1,6. On dit l'unité ديالنا. L'unité هي نيوتن divisé par le kilogramme. إذا هادشي اللي طلبوا منا هي نلقاو GL. إذا من بعد شنو قالوا لينا؟ إذا من بعد طلبوا منا نستنتجو لو بوا سور تير et sur la lune d'un astronaute. نبداو ب لو بوا sur la lune. إذا لو بوا sur la lune. إذا باش نحسبو لو بوا sur la lune كنديرو العلاقة اللي كنا كنطبقو من العام اللي فات. P est égal M fois G. غير هنايا P نديرو l'indice L يعني le poids sur la lune et G de la lune. إذا est égal 70 kg 10 kg fois 1,6. هذه اللي حسبنا، وهذه راها بالنيوتن في الكيلوغرام. انا كتبت لكم هنا لي زونيتي باش تعرفوا كيفاش كنديروا نختزلوهم باش كيعطينا ان هنايا، يعني شي حاجه اللي هي بالنيوتن. اذا سي 70 كيلوغرام فوا 1,6 سي 112. اذا PL c'est 112 نيوتن. إذا من بعد شنو طلبوا منا؟ إذا من بعد طلبوا لينا لو بوا سور لا تير. إذا البوا سور لا تير الطريقة بي هنايا غنديرو تير يعني في هذا في لا تير est égal M ديال هاد لاسترونوت فوا جي د لا تير. دابا هاد جي د لا تير ما عطاوها ليناش، اذا خصنا نحسبوها.
إذا G de la Terre à la surface de la Terre راح نشوفناها في الكور. إذا هي G fois M de la Terre divisé par le rayon de la Terre au carré. وكنديرو l'application numérique عندنا les grandeurs كاملين. إذا GT est égal 6,67 10 à la puissance moins 11 fois M de la Terre, c'est 5,98 10 à la puissance 24 divisé par R de la Terre, c'est 6, 3, 8, 0. C'est 6380 ولكن هنا خصنا نردو البال هادي بالكيلوغرام وحنايا المسافة لا ديستانس باش كنحسبوها بالمتر ماشي بالكيلومتر. اذا شنو غادي نديرو؟ غادي نحولو هاد الكيلومتر للمتر. اذا الا بغيت نحول الكيلومتر للمتر كنضرب في 10 على بويسونس 3. اذا هادشي غادي نشوفوه في الفقرة الثالثة من هاد الدرس. اذا هنايا او كاري. اذا كنحسب عادي كندير 6,67 exposant moins 11 fois 5,98 exposant 24 divisé par 6380 exposant 3 le tout au carré est égal, c'est 9,79 نيوتن sur le kilogramme. إذا فاش لقيت دابا جي تي غادي نعوض هنايا. إذا بي تي est égal la masse de l'astronaute c'est 70 kg fois 9,79 est égal هنايا fois 60 est égal 685 نيوتن. إذا حنا لقينا le poids sur la lune et le poids sur la terre. إذا كنشوفو مزيان هنايا إلا قارنا ما بين لو بوا sur la lune et sur la terre كنلقاو بأن لو بوا sur la lune صغير من لو بوا sur la terre. يعني قوة الجاذبية ديال لا لون صغيرة من قوة الجاذبية ديال لا تير. تكونوا فهمتوا هاد لي دو بارتي ونتلاقاو في فيديو آخر لنرى الجزء الثالث لشيل دي لونغ.